منگن۔ تہہ دلوں معاف کر ݙیویں، اساں معاف کر ݙیویں۔ ضرور بھائی۔ بھرا کافی سارے دوست بھرا آہدے پئے ہن، ساݙا دل وݙا ہے، انشاءاللہ پورے علاقے وسیب کیتے۔ گھٹ کے پاؤ، گھٹ کے۔ بالکل بھی۔ نہیں، نہیں بھائی۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید ہے سب دوست ٹھیک ہوسو۔ میرے نال لطیف خان دستی کھڑے ہن، فیض بھائی کھڑے ہن، کلیم خان لشاری صاحب کھڑے ہن، خلیل خان کھڑے ہن تے بھائی جان کھڑے ہن۔ تے انہاں تہاکوں پتہ ہوسی کہ تھوڑا جیہاں ایویں معاملہ فیس بک تے چلدا پیا، کوئی تھوڑی جیہی ایویں ڳالھ تھئی ہئی، لیکن انہیں کوں اساں اڄ معاملے کوں ختم کروائے اور انہاں دی مہربانی تے نئے بندے دی ساری ڳالھ من کے ساکوں آدر ݙتے نے۔ معاملہ ختم تھی ڳئے تے نال کھڑن، مٹھائی وی کھادی سے، مالٹے وی کھادن سے۔ سارے دوست فیس بک تے جتنے وی سارے دوست ہوئے، جیڑھے وی پوسٹاں لیندے بیٹھے ہو یا کہیں دے حق، کہیں دے خلاف، انہیں اے معاملہ ختم تھئے، ہݨ تساں مہربانی کرو، ایں چیز کوں ختم کر ݙیو۔ اور ہاں، ہک ڳالھ وی ہے، سارے دوستاں نال اڄ سارے اساں اے وعدہ کیتا ہے کہ اپݨے علاقے دی بہتری واسطے اساں اپݨیاں توانائیاں جیڑھے نے خرچ کریسوں۔ صحیح ہے۔ اساں اپݨی آواز اٹھیسوں اپݨے علاقے دی بہتری واسطے، جیویں کہ کینسر ہسپتال ہے، بے شک اعلان تھی ڳئے، اینکوں بݨاوݨ واسطے اساں اپݨی آواز اٹھیندے رہسوں۔ ایویں ٻئے معاملات ہن، روڈ بݨدا پئے، باقی امن و امان دی صورتحال خراب ہے، ایں حوالے نال انشاءاللہ اساں سارے رل مل کے آواز اٹھیسوں۔ سیاست ہر کہیں دی اپݨی جاہ دے اتے، ہر کہیں دے اپݨے اپݨے لیڈر، جیڑھا جیکوں مرضی ووٹ ݙیوے، جیڑھا جیکوں مرضی سپورٹ کرے، کوئی وی کہیں لیڈر دے اتے وی تنقید کر سڳدے، چاہے کہیں پارٹی دا لیڈر ہووے، لیکن آپس وچ اساں انشاءاللہ نہ بھڑسوں۔ انشاءاللہ آپس وچ اساں کہیں دی وی برائی کائنا کریسوں انشاءاللہ۔ میں سارے دوستیں کوں پیغام ݙیندا پیاں، سارے دوست تساں وی ایں چیز دے اتے، تساں خود وی کم سے کم ساݙے نال رل کے ایں چیز دے اتے سارا ساتھ ݙیو۔ باقی فیض بھائی تے بھائی جان تھوڑا جیہاں اے خود وی تہاکوں کجھ ݙساوݨ چاہندے۔ میں شکریہ ادا کریندا محبوب بھائی، تساں ساݙی جاہ تے آئے ہو، کلیم بھائی کوں گھن کے آئے ہو۔ ساݙا علاقہ ہے، وسیب ہے، میں ہمیشہ ایہا ڳالھ کریندا، اساں علاقے وسیب دے وچ خوشی غمی، ݙیکھو او لاہور اچ ہن سیاستدان، کوئی کتھا ہے کوئی کتھا ہے، اساں ہݨ وی الحمدللہ کٹھے کھڑے ہیں۔ باقی کلیم بھائی آ ڳئے، جو وی معاملات ہن سارے بالکل تہہ دلوں اساں معاف کر ݙتن، زندگی دا لحظہ دا نہیں پتہ۔ باقی جیڑھے دوست بھرا پوسٹاں لائی پئن، جتنا وی حق تے ہن، سچ تے ہن، میں انہیں دوستیں بھراواں دا شکریہ ادا کرنا۔ بس ایں بھا کوں اساں مسواوݨ چاہندے ہیں، ایندے اتے پٹرول نہیں سٹݨا، پاݨی سٹݨا ہے۔ علاقہ ہے، وسیب ہے، میں ہمیشہ آہداں اساں امن و امان تے بالکل وی اساں اوکوں سپورٹ کریندے ہیں۔ امن و امان ہوئے ساݙے علاقے اچ، افراتفری، جھیڑے، فساد، اے شیطانیں والا کم ہے۔ لیکن جو معاملات ہن، بھائی کول وی تھوڑی غلطی تھئی ہے، تے برات دے وچ اساں وی جذباتی تھئے ہیں، لیکن الحمدللہ محبوب بھائی، سارے دوست اور کافی سارے دوست جیڑھے میکوں میسنجر تے آہدے رہ ڳئن، فیض بھائی توں یار اتھوں لوکاں دی صلح کرویندیں، سارا کجھ کرویندیں، توں کیوں جذباتی تھیا پئیں؟ ٹھیک ہے، غصہ لحظے دا ختم تھی ڳیا، الحمدللہ ساݙا بھائی ہے، ساݙی جاہ تے آئے، اساں اوندا شکریہ ادا کریندے، کوئی معافی والی ڳالھ کائنی، کشے کائنی، تہہ دلوں اساں معاف کر ݙتے بھائی کوں۔ باقی سارے دوستیں کوں سلام تھی ڳیا۔ میں اپݨے نوجوان دستی بلوچ برادری کوں آکھساں کہ تساں ویڈیوز وغیرہ کشے نہ بݨیسو، کہیں قسم دی ویڈیو نہ بݨیسو۔ بالکل۔ بھائی ہوݨی ساݙے کولوں لنگھ ڳئے ہن، ساݙے بھرا ہن۔ اساں بلوچ قبیلہ ہے، اساں جیڑھا جاہ تے لنگھ آوے، اساں اوندی قدر عزت کرݨ ڄاݨدے ہیں، ٹھیک ہے؟ باقی کلیم خان ساݙا بھرا ہے، انشاءاللہ اساں بھرا رہسوں، وسیب علاقہ ہے۔ سارے دوستاں دا شکریہ۔ باقی اے ݙسا چھوڑ جیڑھے تیرے ویڈیو کوئی چا کے اپݨے پیج میرا ویڈیو ایویں مخالف لوگ چا کے شیئر کریندے پئن تے او ویڈیو ڈیلیٹ کر رہے ہیں میرے، صحیح ہے۔ باقی ساݙا بھرا ہے، ہاں، برائے مہربانی ڈیلیٹ کر۔ میں نوجوان سارے کوں ریکویسٹ کریندا، دستی بلوچ برادری کوں، سارے نوجوانوں کوں آکھساں، بھائی کلیم دے خلاف ویڈیو تساں نہ بݨیسو، ٹھیک ہے؟ جی کلیم بھائی۔ شکریہ۔ جی سئیں، بالکل ساݙا کوئی ذاتی جھیڑا جھڳڑا کائنا ہئی، تھوڑا جیہا سیاسی اختلاف ہا، اساں ݙوہائیں ہک ٻئے کوں درگزر کر ݙتے۔ محبوب بھائی دی وی محنت ہے، اوندی مہربانی۔ باقی الحمدللہ خیر خیریت ہے، کہیں قسمی اگر ساں کنے کوئی غلطی کوتاہی تھئی ہے، آئندہ کوشش کریسوں نہ تھیسی۔ باقی جیڑھا بھرا پوسٹ چاڑھی پئے، مہربانی کریسو، بہتر ڈیلیٹ کر ݙیو۔ بہتر۔ اللہ حافظ۔ چلو آخر دے اتے، ہاں۔ تہہ دلوں معاف کر ݙیویں، اساں ہاں، معاملہ ضرور بھائی۔ بھرا کافی سارے دوست بھرا آہدے پئے ہن، ساݙا دل وݙا ہے، انشاءاللہ پورے علاقے وسیب کیتے۔ گھٹ کے پاؤ، گھٹ کے۔ بالکل بھی۔ نہیں، نہیں بھائی۔ ہاں، بالکل۔ جیڑھا وی ہے نا، رمضان شریف آوݨ والا ہے، اچھا نیک مہینہ ہے، تہہ دلوں ہے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید دوستاں دی خدمت وچ حاضر تھی ڳیاں۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، خوش و خرم رکھے۔ امید ہے تساں وی ٹھیک ہوسو، میں وی ٹھیک ہاں۔ جی دوستو، ہک تاں اڄ میݙی خالہ فوت تھی ڳئی ہے، تونسے، تحصیل تونسہ شریف دا علاقہ ہے ٹٻی کسرانی۔ تے اے ہݨے اطلاع ملی ہے، میں تیاری کیتی ٻیٹھا ہاں تونسہ شریف دی۔ ݙو ترے ݙیہاڑے میݙے اتھاں لڳ ویسن فوتگی تے۔ ݙو ترے ݙیہاڑے میں شاید ویڈیو نہ بݨا سڳساں، کیونکہ میں سفر اچ ہوساں۔ تے معذرت کرینداں دوستاں کول۔ میݙی خالہ جیڑھی فوت تھئی ہے، اللہ پاک اس دی مغفرت فرماوے، اللہ پاک اس دے درجات بلند فرماوے۔ تے دوستو، حاضر ہاں اڄ دی ویڈیو دے نال۔ کل میں ویڈیو بݨائی ہے، تساں ݙٹھی ہوسی، جیڑھی کل ہک ٻئے کوں دھمکیاں ݙیندے کھڑوتے ہن۔ اصل جیڑھا انہاں دا رولا ہئی، او ہک سیاست دے پچھوں انہاں دا جیڑھا نا رولا پیا ہے، سیاست دے پچھوں۔ ساݙے ہک ٻہوں پیارے دوست ہن، ڈی جی خان دے ٻاہر رہندن، تے فیض دستی، ماشاءاللہ بہت ہی نائس انسان ہن۔ انہاں شہباز شریف تے کجھ تنقید کیتی ہے۔ کلیم اللہ لشاری تھوڑی جہی اوندے وچ سخت زبان استعمال کیتی ہے، جتھوں انہاں دی تلخی ودھ ڳئی ہے۔ حالانکہ یار، سیاست دے پچھوں اپݨے تعلقات نہیں ونڄاوݨے چاہیدے۔ سیاستدان شادی غمی دے وچ کٹھے تھیندن، ہکو کجھ ہوندن۔ کہیں او اقتدار وچ آ ویندن تے کہیں او آ ویندن۔ تے ساکوں انہاں سیاستداناں دے پچھوں نہیں لڑنا چاہیدا۔ بہرحال، ڳالھ تھیندی پئی فیض دستی دی، ماشاءاللہ ٻاہر رہندن تے ہک مثبت پیغام دی ویڈیو بݨیندن ہمیشہ۔ حق دی ڳالھ کرݨی، سچ دی ڳالھ کرݨی، تاں اپݨے وسیب دا درد رکھݨ آلی شخصیت ہن۔ اللہ پاک انہاں کوں سلامت رکھے۔ ہر موقع تے جتھاں وی اس بندے دی ضرورت پئی ہے، اس جی کیتا ہے۔ اس کوں ٻہوں دھمکیاں وی ملدیاں رہندیاں ہن، لیکن اے بندہ ثابت قدم رہندا ہے۔ اپݨے وسیب دی محبت ٻہوں زیادہ ہے اس دے دل دے وچ۔ تے میں بڑا خوش تھیاں، الحمدللہ، الحمدللہ، کہ ایندے وچ محبوب خان کھوسہ دا وی بڑا کردار ہے۔ انہاں ساراں کل دوستاں کٹھا تھی کے تے ہک راضی نامہ کیتا ہے۔ ماشاءاللہ پڑھے لکھے لوگ ہن، نوجوان لوگ ہن۔ تے ٻئے سارے دوست وی جیڑھے سوشل میڈیا دے اتے ٻیٹھن، انہاں وی آواز بلند کیتی ہے کہ یار، اے اچھی ڳالھ نہیں، صلح کر گھنو۔ میں وی ویڈیو بݨائی ہئی، میں وی انہاں کوں ایہا ڳالھ آکھی ہئی۔ بہرحال یاراں دوستاں انہاں کوں آکھے، انہاں دی مہربانی ہے کہ انہاں ساݙی آواز سݨی ہے تے ٻنہاں دوستاں دی وی سݨی ہے آواز، تے انہاں راضی نامہ کر گھدا ہے۔ کجھ دوست اڄے وی سوشل میڈیا دے اتے کوئی جیڑھے اوندے تعلق واسطے ہن، او عجیب ویڈیو بݨیندے ٻیٹھن، جیڑھے اونوں تعلق واسطے ہن، او بݨیندے ٻیٹھن۔ یار، اگر ہک بھا مسمدی پئی، اس کوں مسماوݨا چاہیدے، اس کوں پھوکے نہیں ݙیوݨے چاہیدے۔ تے الحمدللہ، الحمدللہ، یقین کرو، بڑی خوشی تھئی ہے، ٻہوں خوشی تھئی ہے کہ انہاں دا راضی نامہ تھی ڳئے۔ اور میں انہاں کوں اے وی گزارش کریساں کہ جیڑھیاں ٻئیاں اتھاں دشمنیاں چلدیاں پئین، خاص طور تے بھوکی برادری دی دشمنی چلدی پئی ہے، مریڑی برادری دی دشمنی چلدی پئی ہے، تاں انہاں دے ٻہوں اڳے نقصان تھی چکن تے مزید نقصان نہ تھیون۔ تے انہاں کوں اساں ایہا گزارش کریسوں کہ سیاستدان تاں اڳاں آندے نہیں، تساں وسیب والے بھرا اڳاں تھیوو تے انہاں دا راضی نامہ کراؤ۔ ساݙا دیرہ زخمی زخمی تھی ڳئے یار۔ اے پھلاں دا سہرا ہئی، ایکوں ولا پھلاں دا سہرا بݨاؤ۔ جیڑھی ساݙے کول کوشش تھیا سی، اساں وی کریسوں۔ میں اڳے وی انہاں دی راضی نامے دی کوشش وچ لڳا وداں۔ پنج ست دوستاں کوں وی میں گزارش کیتی ہے۔ تے ہک کوٹ چھٹے دن ساݙے دوست حاجی صاحب، انہاں کوں میں آکھیا ہے، او وی ٹرائی اچ ہن۔ میں آکھیا یار کھوسے سرداراں کوں آکھو، بھئی انہاں دے جیڑھا نا کوئی راضی نامے آلی لائن کرن۔ تے بہرحال انہاں دی صلح تھی ڳئی ہے دوستو، جیڑھا کہ ہک ٻہوں ہی مناسب عمل ہے، جیڑھا اللہ پاک کوں وی پسند ہے تے رسول پاک صلی اللہ علیہ وسلم کوں اے عمل صلح آلا پسند ہے۔ اے نکیاں نکیاں ڳالھیں توں نہیں لڑݨا چاہیدا یار، خاص طور تے سیاست دے پچھوں تے بالکل ہی نہ لڑو۔ دستی صاحب کول ہک انہاں تنقید کیتی ہے، کجھ وچ ڳالھیں ہن جیڑھیاں کہ قابل اعتراض ہن۔ کوئی وی لیڈر ہے، اس دے فالوور ہوندن۔ کوئی نواز شریف دے فالوور ہن، کوئی عمران خان دے فالوور ہن، کوئی پاکستان پیپلز پارٹی دے ہن۔ ہر کہیں دی جذباتی وابستگی ہوندی ہے۔ اس وجہ کول کݙاں وی کہیں سیاستدان دے اتے، سوشل میڈیا دے اتے اوکوں کئی ڳالھ نہ آکھو، برا بھلا نہ آکھو، تنقید ضرور کرو، برا بھلا نہیں آکھݨا چاہیدا۔ تنقید برائے تنقید کرو جو بھئی انہاں کوں کوئی سمجھ اچ آوے۔ لیکن انہاں سیاستداناں دے پچھوں دوستو کݙاں وی اختلاف آپت اچ پیدا نہ کرو۔ اے کل کوں ہکو کجھ ہوندن۔ لیکن اساں جیڑھلے انہاں سیاستداناں دے پچھوں لڑدے ہیں، جاناں دی قربانی ݙے ݙیندے ہیں۔ چوکھے سیاستدان جنازے تے کلھاں تے لڳے آندن کہ یار اے ساݙا کارکن ہئی، اے فوت تھی ڳئے، ایندے ورثا کول ونڄو، چوکھے لڳے آندن، چوکھی امداد چا کریندن۔ کوئی کہیں دا نہیں میرا بھرا، کوئی کہیں دا نہیں، اے سیاستدان کہیں دے نہیں وے۔ سیاست دے پچھوں مہربانی کرو، آپس دیاں دشمنیاں نہ ودھاؤ، آپس دیاں دشمنیاں کوں نہ ودھاؤ۔ پرے کرو انہاں سیاستداناں کوں۔ صرف انہاں تے تنقید کرو، باقی نہیں۔ جی دوستو، بڑی خوشی دی ڳالھ ہے، میں جیڑھی تہاݙے نال شیئر کیتی ہے کہ انہاں دا راضی نامہ تھی ڳئے، انہاں دی صلح تھی ڳئی ہے۔ تے کل میں انشاءاللہ ویساں ٹبی قصراݨی تے، اتھاں ہک ݙو دوست وی ہن جیڑھے کݙݨ دا آہدے ودے ہن کہ ساݙے کول آؤ۔ کل کجھ دوستاں نال وی اتھاں ملاقات تھیسی۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ ساݙے حق اچ دعا کرائے دوستو۔ تے جیڑھے کوئی اتھوں دے دوست ہن، اگر ملݨا چاہون تاں میں کل ٹبی قصراݨی تے ہوساں۔ ٹبی قصراݨی دے نال ہی ہے لتھڑی جنوبی، اتھاں ہی میں ہوساں۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ اللہ پاک تہاکوں اپݨی حفظ و امان اچ رکھے۔ تے اللہ پاک ہر نوجوان کوں ہدایت دا رستہ ݙکھاوے۔ کل ملسوں انشاءاللہ، کل کے ملسوں، ݙو ترے ݙینھ بعد ملسوں، ولساں تاں فوتگی توں بعد ملسوں، وت کوئی ویڈیو بݨیساں، دوستاں دے نال شیئر کریساں۔ ݙو ترے ݙیہاڑے چھٹی تے ݙو ترے ݙیہاڑے اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں ݙیو۔ رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔